ڪراچي روانا ٿياسين ته رستي ۾ دلچسپ ڳالهيون ڪيائين. مک موضوع زال ذات هئي. سنڌي مسلمان ۽ هندو زالن جي نفسيات تي تبصرو ڪيائين. مسلمان زالن کي دوزخ جا الا ۽ هندو زالن کي بھشت جون حورون ڪوٺيائين. مثال ڏنائين ته واڻيو سڄو ڏينهن هٽ هلائي گهر پهتو ته جوڻس کٽ تي ويهاري پيرن مان جوتو لاهي نيم گرم پاڻي جي بالٽي ۾ پير رکندس ته گهڻي ويهڪ ڪري جو ٿڪ ٿيو هوندس اهو لهيس. پوء پيرن کي انگوڇي سان اگهي هوريان هوريان زور ڏيندس ته قرار اچيس. واڻيو چيلهه ڊگهي ڪندو ته پاڻ ڊوڙ پائي گرم گرم ڦلڪا ڪڍي وٺندي ۽ اچي پيار مان چوندس ته گوبند جا پيء اچي ڦلڪو ته کاء. واڻيو اٿندو ته اڳيان ٻيو انگوڇو وڇائي هڪڙي ڪٽوري ۾ ٻوڙ، ٻيء ۾ ڀاڄي ته ٽينء ۾ دال اڳيان رکندس. ان سان گڏ ڪا سٺي شيء مثال طور صوفن جو مربو يا انبڙين جو آچار، پاپڙ ۽ ٿڌو پاڻي. واڻيو فرحتي گرهه وجهي کٽ تي ليٽندو ته وري پيرن کان زور ڏيندس ته اک لڳيس. هوڏانهن مسلمان هاري ڪاڙهي تتي ۾ ٻني جو هر ڪاهي گهر موٽندو، پگهر پيو وهندس، گهر اندر وک وجهندو ته جوڻس کيس ڏسي انهي ٻار کي ٽڪڻ تي چنبو هڻندي جنهن جو مٿو تازو پاڪي سان ڪوڙيل هوندو. ڇورو ٻرڙاٽ ڪندو ته پاڻ به واڪو ڪندي، مئا! دال نه کائيندي ته پلاء کائيندي، وڃي پڻهين کي چئه. ويچارو مسلمان ٿڌو ساهه ڀري ويهي رهندو.